السلام عليكم ورحمه الله وبركاته. ده بدل كسر دواد من الفاي جوكتين ان مطمح اني هنا اكشن ري اكشن وحرب ما انت وهوا وحب اسكت ودعاء مجال عصب وحيال بدل عصب بيج برو عصب وهوا فانكي وصل بيج برو بيج برو فانكي وصل ما هو صدع وحكى عني كلام مجرد ولكن ما مخله درس بيج برو ما مخله صح ما مخله بيج برو مخلوي بيج برو اي ثينك ومخيني واملنا واجوكن او تاع عضو ما تاني درس كي هو مكتوب بيج برو اصحابته marka waxa isleeyahay bari hada aragtay maarayta halay big bro congratulations saaxib you are a big man big bro sa salaad wadah maqta big bro sa salaad big man marka saaxibta heestiisa cusub aanku roohan maanta waxa ku arkay ayda tiktok dhageysan sidad soo qad qaaday dhageysan sa arkay heesta walaa heesta siyaalan dhay heesta marka saaxibta big bro le anu waxaan dhama macquul ma aha big bro heesta le dhageysan dhay waan dhageystay marka dhageysaa codkii big bro سامع جيراننا بيج برو محايس هيس ما هو القاضي كره قفر بقاضي كره لكن ما كفلين بيج برو انه هيس قاضي مو صح ما واحد وانين مجاجلستي وانين كوميديان وانين ما حد هذا بلاك دعده مركا هيس تيسا عصب سو قاضي فيديو ولي كصدوبه فيديو هذا السوق هذا دوله سوق لي مر دوي كجرتا حير حير كجرتا تك با تا لاس تك با تا واه تك سنت عليك دم با تك هيس ان 2020 official video و official video و اسم دانت صوت بنست هذا مقشاست مركا معانا هسته انت كبحين رياكشن مركا بحين هسته هرتو حياله بدو انا فيرس صح وحينا فيرسا مقالك هسته مقالك هسته باك جراوند هسته ودوبي اوتكا ستايلك فيديو يونيفورمك انت صافيرني صار رياكشن صح ستايلك غف وديره uniform kiisa heestu way ku soo qaaday background ka heesta lagu soo biyay sidii heesaha qatarka ee dadka soo qaadaan maqashay hees baa la soo qaaday gulesim sultan sarar harir en maxaan bishii en waxaan ku dhaa dad baan heesa soo qaadeen iyo dadkii horeba en hadda heesii way isbedelay wax badan isbedelay dad badan ay soo qaadeen hamar saaysiina fudaadeen barigu wad kan jiraan maqla jiraa qaraami heesii qaraami heesii ruud kan jiraa hadda heesii waa fudaan qofal baa qaaday ولكن بيج برو على ناينه مجاجلستوها كنت صاير فنانو كنت صاير فنانو كنت صاير بلا كدع مرق اصحابته ما انت انا كون قرت نعي كوين هذا مر ولد كيف كوين مال بيج برو بيج برو فانس او تاع بيج برو برينا انت كو هذا بيج برو تاغران كو وكور وها وحاوي حاسكي كو له مركا ما انت هستنا داون اصحابي وان فرنا اني ما هذا اي افرنا بلا هسه الى داوود اصحابي اني كن داوود كو دخ soo dhawaada shaahana diyaarsada qaxwada diyaarsada ee jabaati diyaarsada sambuus diyaarsada waxa dhan diyaarsada la soo noo soo dhaw ma ma bilaawno maanta baal gabar oo nacnacnu u soo wata ku dhaw oo busk nacnacina u soo wata timaha dheer dhigto ninkan fiiray balaay balaay noqdo big bro waa big bro waa tagi ninka waa ninka ruukaa oo talaabsan wiil korona oo ka siina doon u soo kaada dariskeena waa ninka staal ka mujeed covid dhinaca kala looxd kaara ma aadiga qaaday waa suud waa lagaa habad yar oo jalaqsan waa roota timaha dhaarna waa sidee yarta tamashay timaha dheer juleemay estak ugu ciyaaray waxaan aqaan marka heesta caadi ma gabadh caadi ma gabadh yar oo jalaxsan busoote big bro no waata qaninde waa ninka awgeedende covid balaa eh oo cad oo dhacda geesgees la saaray ka waran ma fanaanada iyo waxa isku eeg iyo covid caadi ma ninka ninka shiday barsiida kadir vocals
سوبي هاستا هاردو هادو متقن هادو متقن هاستا هاستا هادو دير درجو صاحبتي دير درجو نيكي غابنا دو هاستا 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 I think my cool melas looks like this. Tahta Niruma. Niruma. And big brother of Jedina's Hawaii. Hawaii. A lot of Marty. Other Kalego are right. Coronavirus. A lot of sort. Coffin and good note. A lot of sort. Nick. Yeah. Nick Brava. What do I argue to Mutana? Of Moko has to be. سكوين ما هي مركو خوفك هيستا هيسا واحد بدن كجوا نتك وحواء هيسا مركو يسوي بهين حالا جا بقى إنه أكشن كي ستايل كين كين وعيارة لكن نك واحد أبا وابكو هيسا باش وابكو سقطة سوق رش تدي وابكو سقطة باش إيه ورانا مجلستا هما هم مجلستوا هربنا طبعا مجلس سينما ذي لما شاس كنت بيج برو هيسا حتى قادر أقول والله الله حتى القادر ديار وأنا أنا رابطة مو في أنا وقتها رابطة للبليل يسيب كي واحد سنجليها لو هذا السكوت عمر زوجت. بوت ستايل عصبة. بلاها كذا. كامن تجاي. شوتيك باتا هاي. لا. مير وصعد من تستان كذا. اللي نك اللي نحبطه يا رجال صنع تيك وهلا. أنت لا هذا من حبطه يا رجال صنع تيك هذا إيش أصحابي. أنت لا هذا مير الله مصعب. صص وتجنني. بيها هذا مش أطاره وينك. هذا أطاره فنان نقد أصحابي أطاره فنان بيا سيد الله صلّى بلا بلا نسكت كده يا كم سنيكرز ما حد يجي كم ما هم أرد كم هو يعمل قبيل ها على تعال سنيكرز بلا نوع ونطع عاوزك ماشي جرينك خروح ده شنو جت تمانة تلمع متلمع وايتورته شوتيك بات أنت توجني تلمام طلع. صوتك باطل عندي الله يكتب باطل بينك بشيء. ماشي أنت مو جديد. وش كان انا ايغه حنا جينا قدينا فورمانت ما انا فورمن كون داونا وجدا قارا كرسيال كرسيش كدين انا قتاون كما دا وجدا اصحابي تنت سيد جاك اوغسيس وحا صح هسه لغا ضايخ لكن ماشي على يسوى ها هسه معان واي انكستا بيج برو هسه نو يرى صحاب معاه 2 مينيت في 7 سكند كما هاي صحابه الى هو دارشي ما هسه نو يرى انك هسه نو يرى صح وانو يرس استويرت لكن لكن واحد يرب واحد والبا يرب معي معاني وصف هذا لو هذا لو هذا السود مرة موجودة تصل بروحه شو تقول انت وش كم تجاي شو تكبت هاي يا ما كانت تجي مع أنت إلا أنت تبقى هاي أي معان ويجت تجي بيجي برا حبطة أنت كان ساعة ونقول دي ها بيجي ما مو يدينا معانا بيا ويدينا إن شاء الله بيجي ما كوي دينا نمرك كانوا يرمي بيجي ما كوي ديها طب لا صعب تقولي كم يسوي تسي نين والبا هاي السوق هذا قبر بلاعي وجلقسن وفاديه Of course, gawur quraxna ila raadina le oo foolxan yaa meel fadhiisina. Runtaa? Wiliga has wiliga gabar farxum la soo galiyorta. Adiga ma rabta hadda inaa hees soo qaado. Ma soo qaado mar weyn aan qaado. Ma ila aan qaado laakin gabar foolxan la soo qaado mar marta. Aniga. Ma baan hule. Adan kula qaado. Ma aniga baxay. Aniga boodsan? Aniga mu ku jiray.
drone حتى لو دوا وأعرف تسألك حرس تسألك فرس هذا هو opening كي يحلى ending كا opening واس فرس أنا closing نوع وادمات واس حرس drone أيضا وليب يكون تاجن تاني وهاست أنا سرت وادمات هاست أصحاب أريادي باش قرن موسيقي أمزل يرى vocal recording وكديري وعطك قفك صغبت and special thanks team إسبرانتو تيم شكري مسألة تيم حساها وراركة ما يعلمه على تعال بيقول ما هاد علنا يو إن كورن معانا هستن شو تقبى تا تقوى يا أخو ده بيكبر أنا أو تقوى هستو هست تقمع أنا ويجي قدم تاني هانتي هستو تقمع أصحابي هني كانوا واحد كقبتهم إلا تذكر أسكوف فكرت ما تذكر أسكوف فكرت ما هو كلا فكرته هستها إن مركي قف وطاونا فكرتك اللي دون أي كسقطة قارو حدين هستي فيديو كده سيد الله جاتي إديتين كقار هلا بس أنا كل قارن وحكلين باكغرام كيا حجرين قارن وحكلين بتقضي بتقارنه با وصي أبليين إلينكو حكى مسنتين كومنت كسر إلينكو حكى مسنتين كومنت كسر قرا كودا الله بنا ده صدقنا ده ولكن بيك برونو وحكلين فنان مهرة وص على مسوا جوجيا إنيكو كومنت كنا هذا بحاله ده إنه مهرة وص أني أنا مهرة وص على ما إنه مهرة وص على طه هيس بدن هيس أنا صبر يعني كله أنا وصعته نوصوت بيكبرو بيكبرو وقت قال لكن متجوز صعدنا إن كل اللي أبوه حاوى فانكي ضغط على صدره نزل بقى على صدره تلاقي صدره I don't know بيكبرو أنت كسوقش فانك صح سانوشي هذا نوشي نوشي بالفانك ما لك سوقش ضغطه نزل بقى يا على اتحال أنا ضغطه نسوق له ركود مردو بل مشي هذا قطع سوقلها أنا أرتدك تين أنا الباك سوقلها الباك ياك سوقل بدنك سوقل وقت قاني كنا صح. كنا نقول سيمبا يسول تصيرار ده دوين كي لو ممكن كرو عك سوقل أنا قالك سوقلها لكن أرتدك تهرن عك سوقل إلا ما حد يسمع لي موت سيد فرتم بالبلاك عم فرتم بالبلاك فرتم بالبلاك بلايا ما المغارطة بلايا فرتم بالبلاك فرتم بالبلاك ما لقى له معنتي إيه فانك حوضي سوق شيء سلام تقطيع أخي ما لكن فنجا بس تحوجي بصدق. حلو على وسط قلده. أدي ما أدي ما لو بقى سوكلس وين أودي وين أودو شقته. أودي أنا تساوى مركب السوكلس على تعال. إن رياكشن كان يمانت أنت سوكلك هستي معانت. تكبا تاي. بحق ده وان كتين بيك برو. إن هستي س سمرانتو. سمرانتو شو؟ أكده وان كتين هستي لص على وهس أنا عادي هنكستون ويري لكن دم الله أو خلنا تصاحب. أنا جوا حاكل لايك تدوي صارن طحي إن فيديو كان هذا داون سين أصحابي حتى كاشين وقت قانين هي سبسكرايب كحابة دق دق سين سين عندنا أيوة هذا سبسكرايب كوي لا وهاست يا هاست كلوف طماع لنا هذا أنت ويا هذا أمة ستين والسلام عليكم ورحمة الله وبركاته.